جئي جهوليلال دوستو اڄ اسان ٺاهينداسين آولن جو چٽپٽو سو مربو جيڪو ڏاڍو ٽيسٽي ٺهندو آهي. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آهي منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اچو ته ريسيپي شروع ڪيون ٿا. آولا کڻنداسين، هتي مان ڪلو آولا کنيا آهن، انهن کي چڱي طرح ڌوئي ڪري صاف ڪنداسين. آولن کي صاف ڪرڻ کان پوء اسان کي ان کي ڪرڻو آهي بوائل. ته بوائل ڪرڻ لاء اسان هن کي کڻنداسين هڪ باسڻ ۾ پاڻي وجهنداسين گڏ اور ان کي ٽڪائڻو آهي لڳ ڀڳ 10 منٽ جيئن اهي 50 کان 60% ڳري وڃن. ڏسو هيئن ڪلر ٿي ويندو. گئس بند ڪري ڇڏينداس، آولن جو پاڻي ڪڍي وٺنداس. اور ان کان پوء آولن مان ککڙيون ڪڍڻيون آهن ته پاڻي ڪڍڻ کان پوء اسان انهن کي ٿورو سو ٿڌو ڪنداس ان کان پوء اسان ان مان ککڙيون ڪڍي وٺنداس اور فارون الڳ ڪنداسين. هن طرح سڀني آولن مان اسان ککڙي ڪڍي ننڍيون ننڍيون فارون ڪري وٺنداس. هاڻي کڻنداس هڪ تئي، ان ۾ وجهنداسين اسان ڪلونجي، بصر جو ٻج جنهن کي چئبو آهي، هڪ چمچو، هڪ چمچو وجهنداسين اسان سونف، ٽيبل اسپون جو استعمال ڪيو آهي، هڪ چمچو جيرو ۽ هڪ چمچو سڄا ڌاڻا. انهن کي اسان ڀڃنداسين، بنا تيل جي ڀڃي رهي آهيان مان هتي. اهو مصالحو تيار ڪنداسين. باهه کي سم ڪري ان کي ڀڃڻو آهي جيئن اهو سڙي نه. هڪ منٽ کان پوء اهو مصالحو ڀڃجي ويندو. گئس بند ڪري اسان ان کي ٿڌو ڪنداس ۽ ٿڌو ڪرڻ کان پوء اسان کي ان کي پيسڻو آهي. ته مڪسي جار ۾ کڻي ڪري ان کي پيسينداسين اور جيڪو اسان پيسڻ مهل ان کي پائوڊر نه ڪنداسين، ڏڏريل پيسڻو آهي مطلب دانيدار. ان کان پوء هڪ باسڻ کڻنداس ان ۾ وجهنداسين آولا جيڪي اسان بوائل ڪري رکيا آهن، انهن ۾ اهو مصالحو وجهنداس جيڪو اسان هاڻي پيسيوسين. ان سان گڏ وجهنداسين اسان ڳڙ، هتي اڌ ڪلو ڳڙ وجهي رهي آهيان مان. ڪلو آولن تي اڌ ڪلو ڳڙ. ان ۾ سڄا مصالحا وجهنداسين، تيج پتو، ننڍو ڦوٽو، وڏو ڦوٽو، لونگ ۽ ڪارا مرچ. سڄا مصالحا وجهڻ کان پوء ان کي اسان مڪس ڪنداس. ان کان پوء ان ۾ وجهنداسين اسان سڪا مصالحا. هيڊ وجهڻي آهي هڪ ٽيبل اسپون ۽ ان سان گڏ ان ۾ اسان وجهنداسين ڪشميري ڳاڙها مرچ هڪ وڏو چمچو. ان کي چڱي طرح مڪس ڪنداسين ۽ هن کي اسان کي سجائڻو آهي. ان ۾ ڳڙ جيڪو اسان وڌو آهي اهو ڳڙندو ۽ ڳڙ جي پاڻيء ۾ اسان کي ان مربي کي ٺاهڻو آهي. ڌيري ڌيري ڏسو ڳڙ ڳرڻ چالو ٿي ويو آهي. ان کان پوء اسان ان ۾ وجهنداسين لوڻ. ڳڙ وجهي چڱي طرح مڪس ڪنداسين ۽ مڪس ڪرڻ کان پوء اسان ان کي ڍڪي ڪري سجائينداس جيئن ڳڙ چڱي طرح ڳري ته ان کي ڍڪي رکڻو آهي. ٿوري ٿوري دير ۾ ان کي اسان گهمائينداس جيئن اهو سڙي نه. ڳڙ ڳرڻ هاڻي چالو ٿيو آ. ان ۾ وجهنداسين اسان ونيگر يعني سرکو 4-5 چمچا. ان کي چڱي طرح مڪس ڪنداسين. ان ۾ ٿوري سي مان وجهي رهي آهيان سونف اڌ چمچي جي قريب اور ڳچ چمچو ان ۾ اسان وجهنداسين ڪلونجي يعني بصر جو ٻج پهريون اسان وڌو آهي جيڪو ڏڏريل آهي اور اهو اسان سڄا وجهي رهيا آهيون. هاڻي ان کي ڍڪي ڪري سجائينداسين ته ڏسو ڳڙ جيڪو آهي چڱي طرح ڳري ويو آهي. باهه کي تيز ڪنداسين. ڳڙ جو جيڪو پاڻي آهي اسان کي ان کي ٽڪائڻو آهي جيئن ان مان هڪ تار جي چاشني ٺهي. اڃا ڪٿي ڪٿي ڳڙ باقي آهي ته ان کي اسان وري ڍڪي رکنداسين. ڏسو ڳڙ چڱي طرح ڳري ويو آهي. هاڻي ان کي اسان کي ٽڪائڻو آهي جيئن ڳڙ جي چاشني ٺهي هڪ تار جي. ڏسو هيء لڳ ڀڳ تيار ٿي وئي آهي، چاشني گهاٽي ٿي وئي آهي. جيستائين اسان هن کي ڍڪي رکنداسين اور هوڏانهن کڻنداسين اسان هڪ تڙڪا پين وڌڙي جنهن کي اسان سنڌيء ۾ چوندا آهيون جنهن ۾ اسان تڙڪو لڳائيندا آهيون ان ۾ ڪوڙو تيل کڻڻو آهي ان کي گرم ڪري ان کي اسان وجهنداسين آولن جي مٿان. پاء مان هتي ڪوڙو تيل کنيو آهي وجهي مڪس ڪنداس چڱي طرح. مڪس ڪرڻ کان پوء باهه کي تيز ڪنداسين. اور جيڪو ايڪسٽرا ان ۾ پاڻي آهي اهو کڄائڻو آهي جيستائين تيل نڪري. تيل وجهڻ کان پوء اهو پاڻي پاڻي لڳندو ڏسو ان طرح ته اسان هاڻي باهه کي تيز ڪنداسين ۽ ان کي اسان کي واپس سجائڻو آهي جيئن پاڻي کڄي وڃي اور تيل نڪرڻ چالو ٿئي ته باهه کي مان هتي تيز رکيو آهي. ڏسو پاڻي کڄندو وڃي ٿو پيو. مان توهان کي ڏيکاريان ٿي تيل ڪيئن ڏسڻ ايندو ڏسو هن طرح اهو پاڻي نه اهو تيل آهي ته تيل هن مان نڪتو آهي مطلب اسانجو مربو جيڪو آهي بلڪل تيار آهي. ان کي اسان ٿڌو ڪري ايئر ٽائيٽ ڪنٽينر ۾ بند ڪري ڪافي ڏينهن تائين رکي سگهندا آهيون. آولن جو چٽپٽو مربو ڏاڍو ٽيسٽي آهي. هڪ دفعو ضرور ٺاهيو اور مونکي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو ته توهان کي منهنجو ويڊيو ڪيئن لڳو. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو، منهنجي چينل کي سبسڪرائيب ڪجو، انسٽاگرام تي ضرور فالو ڪجو اور منهنجي ويڊيو کي ضرور شيئر ڪجو. اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد.